چري مان ڦاسي ويا. جائي چيو اٿئون مان ته نه چري کي هي نه چري کان هي. سمجهي ويو نه بابا بابا هي خير ناهي بلا مهرباني. اڙي ٻي ٻي لٿو آ نانگا هيٺ نه ته پاٽر هڻي صفا دور وڃائي ڇڏيندو سانء. اڙي هيڏي ڏس ته مان توسان ڪهڙو حشر ٿو ڪيان پٽ. اڙي هيڏي نانگا جي هڪ تو منهنجي گهر جي ٻهاري ڏني نه ته پاٽر هڻي هڻي نور وڃائي ڇڏيندو سانء. اڙي هيڏي پويان ٻهاري پئي ٿي پويان متان منهنجي گهر کي ٻهاري ڏني اٿئي پويان پئي ٿي پويان. متان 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 متان. هلا هلا هلو هلو پري پاسي گارين جو ٽيپو کڻي آيو آ بابا مهرباني ڪري ڪري. مان ٿو وڪيل ڪيان. ان ماکي وڪيل ڪيو اٿئي. آيو ٿي معتبر مرشدن وانگر ٽنگ لٽ تي چاڙهي اچي کٽ تي چڙهي ويڙهه. اڙي او پير ته ڏسيس پير، او پير ته ڏس. پير ڇا ڏسانس بابا، هيڏي بابو جڏهن ڪو ڏينهن ڄائو آ ته ويٺو ئي ناهي. مون کي ته منهنجي زندگي چڱي طرح خبر آ بابا. جي ڪم ڪو ڇڏي ته پوء وري اهو ڪم ڪري. انهيء زندگيء طرح ته ڳوٺ وارا لوڙائين ٿا بابا. هن جي امڙ سڄي ڳوٺ ۾ مار ٿو ڪري. اري ڳوٺ وارا ڪاٿي ٿا مڙن بابا. انهيء ڏينهن جي ڳالهه آ. اصغر وٺي سڄي باغي تي وڃي ناليون صفا ڪرايون. ۽ پاڻ ويس نالي خان جنهن کي تون پنهنجو ڳوٺ ڏٺو آ بابا. انهيء ڏينهن وڃي سڄي واڙي جا شيرا کڻيا. ٻهاري ڏيارائين. گهٽ ۾ گهٽ تون ته رحم ڪر مٿن تي بابا. بابا هاڻي تون ڄاڻ ته نانگو فقير ڄاڻي بابا. مان هلائي ٿو خيري ڏي. انتظار ڪندو هوندو ڪو چانهه جو ڍڪڻ پيئي. ٺيڪ آ بابا تون هل ڀلا. چريو کريو ضرور آ پر بيوقوف نه ها پيسي ۽ پيٽ جي خبر پئي ٿي ها ها ڇو نه کائيندو ابي موڪليو اٿن صحيح هلن ٿا ڇڏين ٿي بي تون ڀلو تون ڀلو هاڻي ماٺ در به نٿا کڙڪائين ڀاء. السلام عليڪم وڏا به خوش آ خير چڱو ڀلو ٺيڪ ٺاڪ صفا مزن ۾ اوڙو پاڙو ڍڳا ڍور مٽ مائٽ اوڙو پاڙو سڀ خوش نئي. اڙي بس بس بات تو هيڪر پپ وارو ايندو ساڻ اصلي شروع ٿو ٿئي ته بس ئي نه هليا ماني کا هليا. اڙي دوسو پيٽي ته نه چئه. ماڻهو ته اصل ڪي ماڻهو جا پٽ ئي نه آهن. هروڀرو ٻئي جي گلا ڪرڻ ۾ به ماڻهن کي مزو ٿو اچي. هاڻي تون ٻڌاء ته ماني ڪير نٿو کائي؟ ظاهر آ نه ته پيٽ ڏنو آ ته ماني ته کائيندو نه ماڻهو. ائين نه ڀا، ڪو گهٽ ڪو وڌ پر ڀا کائي ته هر ڪوئي نه. ظاهر آ ماڻهو ڪمائي ڪندو ئي نه ماني ڏاندو. اوئي صدقو وڃان اوئي، ماڻهو ڪمائي ڪرتي ئي نه ماني لاء ٿو، پر جي مون کاڌي ته ماڻهن کڻي مشهور ڪري ڇڏيو، توسل پيٽي، توسل پيٽي، توسل پيٽي، ڄڻ ماڻهن جي پيء جي گهران ٿا کائون. ٻڌ، صبح سان نيرن سان بابا ست مانيون چانورن جون ۽ پوء چاڏي ڏڌ جي، اها به ته ماني آ. ست مانيون چانورن جون ۽ چاڏي ڏڌ جي. ها با. تون انصاف ڪر هاڻي اها به ڪا ماني آ. نه نه اصل کائين نه ٿو ڏٻرو ٿي ويو آ صفا. ۽ منجهند جو بابا اهو ڏهه کن ٿالهه ڀت جا ۽ بابا اهو ديڳڙي هيتري هيتري ٻوڙ جي. هيڏي هيڏي ديڳڙي توکي هيتري ٿي لڳي؟ ديڳڙي ته ديڳڙي آ نه ڪا ديڳ ٿوري ٿي ويندي. ها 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 واقعي. ۽ بابا رات جو کارو مانين جو ۽ چوري کير جي. ۽ پڄ شپاٽڙا پٽڙي ڀت جا. بس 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 هاڻي تون انصاف ڪر اها به ڪا ماني آ جو ماڻهو مون کي ٿا چون دسل پيٽي دسل پيٽي. نه نه ماڻهن جو ته ٿيو آ مٿو خراب جو رڳو توکي دوسو پيٽي ٿا چون. اڙي توکي صندوق چون صندوق. اهو ٻڌ. ماڻهو پنهنجا جيئري رهڻ لاء ۽ تون جيئرو ئي کائڻ لاء. اهو ٻڌ. اهو اڳڙي ڀلا ڇا جي صلاح ڪئي؟ مون کي ڪو ڇتي ڪتي کاڌو آ جو توکي صلاح ڪندس. ڍونڍ ڪئي امانء وا. نه نه ڪيائين ته سهي. ڪئي امانء؟ ها. پوء اچ ويهه کاء ماني. تون اعلان ٿو ڪرين ته کڻي ٻه ٽي گرهه هڻان ٿو پر با بک اصل صفا ڪونهي. نه نه توکي پهرين پيو هوم. هلي آ اچ ويهه. يارن سان انڪار ڪونهي. ويهه بسم الله ڪر اچ ها. ڊسٽرب نه ڪر. ڊسٽرب نه ڪر چيومانء نه ڊسٽرب نه ڪر. ڇا ٿو ڏسي ري؟ اسان جو ته باپو خود جو ٻوڏين جو مهمان آيل آ. کپي وئي ڇا؟ کپي وئي، اڃا ٻي کڻي اچان؟ نه نه ضرورت ڪونهي، پر جي آهي ته کڻي آ. ٻيو ڀاء، ٻيائي جي به حد آهي اصل صفا. اڙي ڀائي آ هي ماني ٻي ڪونهي. ڏس ڏس متان بچل سچل ڪو ٽڪر سڪر پاسي ۾ پيو هجي. اڙي بابا اسان وٽ ڪتو به ڪونهي جو ان جو ڪو ٽڪر سڪر هجي ته کڻي اچان. يار بک ته مون کي اصل صفا ڪونهي، پر تو الاجت ڪيا ته مڙئي چکي ڏٺم. هي تنهنجو چکيو هو. اڙي باقي تنهنجو کائڻ ڇا هوندو؟ حق تي ته توکي چون ٿا ماڻهو دوسو پيٽي دوسو پيٽي. حق تي ٿا چون جو ان جي گهران ٿو کاوان. اها ڪر جو ٻيهر ڪو توهان جي در تي به اچي. نه نه توڏي دعوت موڪليم منهنجي پيء جي شادي آ جي ماني کائي وڃ. آء ته دشمن جي در تي ٻڌڻ جهڙو. هاڻي مان ڇا کاوان؟ سڄا ٿانء چٽي کايل، ڌوئڻ جهڙا به نه ڇڏيائين. ادا السلام عليڪم. وعليڪم السلام اڙي پٽ منهنجا ڀاء. اي ادا تنهنجي هن ڀاڪرن جي ڪري ته اصل مان ڳوٺ ۾ ئي نه ايندو آهيان. اڙي سياري جي ڀاڪرن جي لاء ته ماڻهو سڪن ٿا سڪن ۽ تون آ جو ڀاڪرن سوڌو لهرائي. اهو ٻڌائي ته شهر جا مصالحيدار کاڌا کائي، گاڏين جا دونهان کائي، ڏٻرو ٿي ويو صفا ائين پاٺي جي ڊائڻ. ادا شهر جي هوائن کان الله پناهه ڏي. تون حال وال ڏي بابي جو، ڳوٺ وارن جو ۽ پنهنجو ٻڌاء ڀاء. ڳوٺ وارا سڀ ٺيڪ لڳا پيا آهن، بابو به مون وانگر ڳنڍو ڏوٽو آ. اهو ٻڌاء ته هي ڪير آ؟ ادا هي منهنجو دوست آهي جان محمد عرف جاني. جاني! ادا ادا ائين نه ڪر منهنجا ڀاء، تون آ گيهن سچن مکڻن جو ڳوٺ جو پلڪ، هي آ ويچارو گيهه جي دٻي جو پلڪ، ٿورو رحم ڪر منهنجا ڀاء ٿورو رحم. هن کي ڇڏ، اهو ٻڌاء ته هي پهلوان ڪير آ؟ هن جو نالو گوبي آ، اسان ٽئي ڪلاس ميٽ آهيون. گلاس ۾ ميٽ؟ اڙي شهر ۾ صابڻ سرب شيمپو ختم ٿي ويا ڇا؟ تو ته گلاس ۾ ميٽ ملائي ٿا هڻو. او ادا گلاس ۾ ميٽ نه ڪلاس ميٽ يعني ڪي ٽئي ڪاليج ۾ گڏ پڙهندا آهيون. ائين چئو نه ته گڏ پڙهندا آهيو. گل يار دل ٿي چئي تو هارائي ته پهلوان سان جوڙو مل جو ٿي وڃي ها. ٻڌ ته سهي ادا هن سان جوڙو مل جو تون ڪيئن کيڏندين؟ ڇو ههڙو هٽو ڪٽو پهلوان آ. ڀؤ ته مان ڪيان ڀاء ته ڪاٿي هڻي مون کي ڦيرائي ڄنگهون مان نه ڀڃي وجهي. چڱو ڀلا لاهه قميص نه ڪيو ته جوڙو جوڙو. او ادا ادا ائين نه ڪر منهنجا ڀاء ائين نه ڪر. گل تنهارو يار به لهرائي ائين ٿو ڄڻ ڪا رن هجي رن. چڱو ڇڏ مل کي ڪوڏي ڪوڏي ٿا ڪيون. او ادا منهنجا ڀاء، تو ڀلا اٿ ته سهي. ڀنگ پيتي ٿي ڇا؟ نه، ڀنگ ڪانه پيتي آ. الائي ڇو هن کي ڏسي دل ٿي چوي ته دادا ڪا نه ڪا راند کيڏجي ها. او ادا، هن کي نه ڪوڏي ڪوڏيندي آ، نه ملهائيندي آ. پوء پڪ ڌائي ڌائي ته ايندي هوندس. تنهنجو قسم آ، تنهنجو قسم آ، اها ته اصل ڪونه ايندي. اها به نه ايندي. نه نه. ڌائي ته ايترا ايترا ڳوٺ جي ٻار به کيڏندا، تون به کيڏندو هئين. او ادا، تون جي ڪو سمجهين ٿو نه، هي اهو ناهي. جائي. ادا مان وڏي ڀاء سان ڪوڙ ڇو هڻندم، آهي ئي مائي، تڏهن ته چوانء ٿو. ڇڏ ڪوڙ نه هڻ، ڪوڙ نه هڻ، مان اگر شهر ويو ئي نه آهيان نه. ادا مائي آ منهنجا ڀاء. ها ڀائو. ها ڀائو. الله افسوس ڏئي ڇڏيئي ڀاء. افسوس ڇا جو ڀائو؟ ههڙو سهڻو سيبتو پهلوان مائي ٿي پيو دا. ٿي پيو نه ڄائي ڄم کان مائي آ. تون ته ايڏي پڪ سان ٿو چئين ڄڻ ڄڻيو ئي هن کي تو. ها ڇو نه چوندس اڳ ڪاليج ۾ گڏ پڙهيا آهيون اها به خبر نه هوندي ڇا؟ او ادا هاڻي ڇڏ مهمان جي مٿي ۾ سور وجهي ڇڏي. سائين جي ماني جو بندوبست ڪر ته ماني کائي پوء وڃي آرام ڪن. ها ها ڇو نه کوڙ ماني گل. هاڻي ويس جلدي دوسو امڙ دوسو جي ماء کان ماني پچائي کڻي ٿو اچان. بک لڳي آ وڃ مهرباني ڪر. مون کي پڪ نه ٿي پئي. جاني، گل جو ڀاء ته صفا سادو آ. ها بوبي، ادا وريام صفا سادو آ. سادو آ جا سادگي مان فائدو ٿو وٺي. نه جاني نه، ادا وريام ڪڏهن به پنهنجي فائدي لاء ناهي سوچيو. جيڪو ڪجهه سوچيو نه ٻين جي فائدي لاء. اڄ مان جيڪو ڪجهه به آهيان نه ادا جي مهربانين جي ڪري. بابا ته ائين پيو چئي ته تون به ٻني جو ڪم ڪر. پر ادا بابا سان ضد ڪري بابا کي راضي ڪري مون کي شهر پڙهڻ کان موڪليو. يار توهان جا حوالا ڪونه کٽندا. مون کي اصل ڏاڍو ٿڪ ٿي پيو آهي مان ڪلاڪ. ٺيڪ آ پوء بوبي تنهنجو ڇا خيال آ؟ مان بابا ننڊ ڪونه ڪندس ڇو جو مان کي لڳي آ بک. بک ته مان کي به لڳي آ. پوء ائين ٺيڪ آ مان جاني کي اندر ڪمري ۾ ڇڏي اچان؟ ها ڇڏي اچيس ڀلي. اچ جاني هلو اندر. Sweet home. بوبي ڪيئن لڳئي منهنجو هي ڪکاڻو ۽ غريباڻو گهر؟ گل، اسان جي شهري وڏن وڏن ايئرڪنڊيشن بنگلن ۾ اهڙو سڪون ڪٿي آ، جيڪو هن غريباڻي ۽ ڪکائين گهر ۾ آ. منهنجي ته اها تمنا آهي ته. تنهنجي تمنا آهي ته؟ ته جيڪر منهنجو به هڪڙو اهڙو گهر هجي، پرسڪون، مصنوعي هوا کان پاڪ. پر منهنجي به هڪ آس آهي. تنهنجي آس؟ ڪهڙي آس آهي تنهنجي؟ ٻڌائڻ کان ڳائي ٻڌائڻ بهتر ٿيندو. ها ته پوء ويل اينڊ گڊ. جيو جيو. اها ئي اٿئي اها ئي اٿئي. هاڻي ڇا ڪيان؟ نه ته سٺو نه ٿيندي. متان ڇوڪري کي هٿ لاٿو اٿئي. ٺاهيندومانس، آئون ٿو پٽيندس. نه مڙندو ها. نه مڙندو. اڙي ادا گلڻ ئي ڇا ٿو ڪرين؟ يار چري مون ڦاٿايون. اڙي ادا گل توکي ته خبر آ ڀائي زنجيرو چريو آ. هن کي جي ڪم جو جل ڌڻي ڪيا. چريو آ ته پنهنجي لاء پتي ته پرائي ماڻهن کي کچڙ ڪندو. ڪهڙو نه توهان جي ماين کي لاء ڀئي توهان جي توکي ته خبر آ زنجيرو چريو آ هن کي جي ڪم جو چئو اهو ڪري ئي ڪري. ٻڌاء ته هاڻي هن جو منهن ڪارو ڪيئن ڪيون؟ صفا سولو آ، صفا سولو آ، ڇڏيس، ڇڏيس هن کي هٿ ڪڍيس، هي وٺ، هي وٺ، ڇڏيس. توهان ڪن ڪن آهيو توهان؟ منهنجي ڪا ها؟ اڙي هيڏي نانگا چريا، جيڪڏهن نه هن کي هٿ لاتو اٿئي، پاتر هڻي لاڙڪاڻي موڪلي ڇڏيندوسانء. نه لاهيندومانس، نه لاهيندومانس، آئون ٿو پٽيندس. مان ڏسان، مان ڏسان تون هن کي هٿ لاء نه. نٿو لاهيانس، نٿو لاهيانس، آئون ٿو پٽيندس. ڄائي نه ڪچيون گاريون. هل هاڻي هل ته هڻي پيٽ جا گولا. نه لاٿومانس، نه لاٿومانس، آئون ٿو پٽيندس. ڄائي نه ڪچيون گاريون. نه لاٿومانس. هلي هل، هلي آ بيٺي هل، هلي هٿ لاء. آئون ٿو پٽيندس. ڄائي نه ڪچيون گاريون. هل. ڏٺو ٿا، ائين چري کي ڏٽو ڏئي ڳاٺ ڪلهي کڻائبو اٿو. عجيب قسم جو چريو، هتي سڀ چريا آهن ڇا ڀلا؟ ان جو مطلب ته هن کان جيڪو ڪم ڪرائڻو هجي ان جو ابتڙ چئجي. اڙي هي ڪاڪو ته صفا مائٽ وانگي ٿو ڳالهائي، وري ته ڳالهائي. هي ڪهڙي بدتميزي آ؟ الله پاڪ صفا مائٽ وانگي ٿو ڳالهائي. اڙي او دوستو پيٽي آهي ئي مائٽ معنيٰ ٿو ڳالهائي ته هتان ڪنهن جا آهن؟ اهو پيٽي ته نه چئو نه. نٿو چوانء دوستن پيٽي. اڙي وري وري پيٽي. اڙي يار نٿو چوانء نٿو چوانء جو من. ها ائين. او تنهنجو ڀاء وريام آيو هو امان ڏي، چيائينس اهو شهر کان مهمان آيا آهن، سو انهن لاء ماني ڪري ڏي، سا مون کي ڏنائين، مان کڻي آيم. پر هي ٿانو ته خالي هلي. ها او کنيون آيم واٽ ۾ لوڻ چکڻ لاء رڳو کولي کائي ڏٺم، الله با چکي ڏٺم. هل دشمن جي در تي ٻڌڻ جهڙو آ. هي چئن پنجن ڄڻن جي ماني کائي چئي ٿو لوڻ چکڻ لاء کاڌو. ڇو مائي هڻندينء ڇا نظر؟ اڙي نڀاڳا هاڻي اسان ڇا کائينداسين؟ توهان ڪو به فڪر نه ڪيو، ڪو به فڪر نه ڪيو، هوڏو وريام ٻي ماني کڻي ايندو هوندو. بابا اها به توهان سان گڏجي ويهي کائيندم. مهمانن سان به ته ڪو گڏ کائڻ وارو هجي نه. مهرباني ڪري هتئون پير ڊراء. مان مهمانن سان پاڻ ٿو ماني گڏجي کاوان. ائين ڪيئن گل تون پاڻ مهمان آ. چئبو ته تون ائين نه مڙندين. يارن کي ڇڏڻ غداري آ. بيهه تون ڀلا. مان بيهان ڇو؟ مان ويهان ٿو. هاڻي مڙندين ڪونه. هاڻي مان تنهنجو بندوبست ڪيان. اڙي ناگا چريا! اڙي جي دوستو پيٽي کي منهنجي گهران ڌڪا ڏئي وٺي ويو آ نه، سٺو نه ٿيندي. اٿيندومانس، ڌڪا ڏئي گهر ڪرڻ مان ڪڍندومانس، آئون ٿو پٽيندي. ڏسان، هن ڪچون گاريون. ڏسان، ڏسان، ڪيئن ٿو تون دوستو پيٽي کي ٿو وٺي وڃين. آ، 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 ڪڍانس ٿو، آئون ٿو پٽيندي. هن ڪچون گاريون. ڏسان نه ڀاڀي. ٻڌو، او نانگا، نانگا، منهنجي ماني کائڻ نه وڃاء ڙي، منهنجي ماني کائڻ نه وڃاء. نه مڙندو. نه مڙندو، ڌڪا ڏئي گهر مان ڪڍندو. ڏسان نه ڀاڀي ڏسان ته ڪيئن ٿو ڌڪا ڏئي ڪڍي. او بابا منهنجي ماني کائڻ نه وڃاء، پوڙهيون سوڙهيون مرشدن جو ڪلام منهنجي ماني کائڻ نه وڃاء. نه ڇڏيندومانء. اڙي متان وٺناس متان. ڏيانس ٿو ڌڪا، ڪڍانس ٿو. ڏسون نه ڏسون نه ڪيئن ٿو ڌڪا ڏئي ڪڍي ٿو ويٺو آ. هتي ته ڪافي عجيب ماڻهو رهن ٿا. ڀاڀي غريب آهن تڏهن ته عجيب آهن نه ته اسان جي شهر ۾ به چريا اٿئي. ها. گل ادا وارن به دير ڪئي الائي ڇو. ڪلن کان پوء آيو آهيان. گل، اڙي ايتري ۾ ماني کائي بس به ڪيو. مان جو هيء ماني کڻي آيو آهيان، هيء ڪير کائيندو؟ او ادا، اڃا تائين ماني کاڌي ڪنهن آ؟ ڇو، منهنجو انتظار پيا ڪيو ڇا؟ اڙي بابا، کائي ڇڏيو آ يار. منهنجي ڪري ههڙا سهڻا سيبتا مهمان بک ماريا ٿي گل عيب اٿئي الله. ادا ماني موڪلي ڪنهن سان هئي دوسو پيٽي سان ڇو اڃا نه پڳو ڇا؟ پهتو پر هي نڀاڳو خالي ٿانو کڻي. ڇا خالي ٿانو؟ اڙي ته مار پئيس خدا جي. او ادا توکي ته خبر آ ته ان جو ڳوٺ ۾ نالو ئي دوسو پيٽي آ. سڄي ڳوٺ جي ماني کائي پوء اسان جي به ماني ڪونه ڇڏي. اڙي شل ڪو پيٽ ڦاٽيس گل، منهنجي سامهون گل چار پنج مانيون کائي اڌڙي اوگرائي ڏئي اٿيو. مون سمجهيو ڊوهه ٿي ويو اٿس. تڏهن ماني ڏنمانس، کڻي هل ٻي پچرائي مان کڻي ٿو اچان. مون کي ڪهڙي خبر ته هتي اچي ظلم سان ناحق ڪندو. او ادا، هاڻي ته ايتري بک لڳي آ جو ڪوئا ڪرڪيٽ ٿا کيڏن پيٽ ۾. ڪائين ورتي هلي. بک تي خبر ئي ڪونه ٿي پئي. اهو ته چڱو ٿيو جو ٻي ماني مان بابي لاء به پچرائي آيم. چڱو هلو هلو اندر ته هلي کائون. جاني اندر هلو ته ماني ٿا کائون. هلو هلو ته وري ننڍي ڀاڳو تون ماني آهي صحيح. ها ها هلي آ. کائيندي ماني بنا بک تي اڌ. تون به دوسو پيٽي ڪو گهٽ ناهي پٽ. هلي آ. اچو هلي آ. ببي. ها هلي آ هلي آ. هل مهانگائيء بابا هڻي ٻيڙو غرق ڪري ڇڏيو. پٽاٽا 80 رپيا ڪلو، اڙي ٽماٽا 150 رپيا ڪلو، ظلم آ ڇا آهي؟ هل هل وڏي ڳالهه ٿي وئي. ها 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 لا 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 لا. هي مائي جو آواز. ها ڪاٿئون ٿو اچي پيو؟ لا لا لا. ائي ڪوٺي مان ٿو آواز اچي پر اهو ڪيئن؟ اڙي ڦاپا کي موئي به 10 سال گذري ويا آهن ته پوء اسان جي گهر ۾ مائي جو آواز ڪيئن؟ مان وارا ڇورا جوان ٿي ويا آهن. اڙي منهنجو پٽ گل اسڪول ۾ پڙهڻ ويو آهي شهر. اڙي مان وارو پٽ وريام ته صفا گابي يا ڳئون ڪجهه ڄاڻي ئي ڪونه ته پوء هي آواز ڪڏهن؟ اڙي ڪٿي حسابي چڪر ته نه؟ ائي ها وا حسابي چڪر آ. تنهن ڄاڻي ملا ڪرو آيو چئي پيو پڙهائي ڪرائي. ائي بابا ته دستگير بادشاهه پير جو حصار ڪڍان. دستگير بادشاهه پير دم دستگير بادشاهه پير دم دستگير بادشاهه سائين هيرا خوبصورت پير ڪم ٻنڙيء جا نه ٺاهي. اڙي ڪوڙا ميڪ اپ سڀ سر ۾ ختم ڪري ڇڏيا جن واڳا. آء جنڙي اڙي جنڙي. ڇا ٿيو اڙي ڇا ٿيو ڇا ٿيو گل تون ته چئين پيو هيء مائي آ رڙيون ته مان قرآن تي مرد جي آواز ۾ پئي ڪري. ڀوپي ڀوپي رڙيون ڪري. رڙيون مان نٿي ڪريان هي ٿو ڪري هي. اڙي هوڏي ته فتح جو ڪير آ. او با جنڙو او با جنڙو مان توهان جي ڀيڻ کي ناهي ڊيڄاريو او با اڙي ايڏي اڃا مان کي ڊيڄاريو آ. اڙي با فتح جو ڪير آ اسان توهان جي گهر ايندا آهيون جو اسان جي گهر آيو آ. اڙي هيڏي. اڙي هيڏي آواز ته بابي جو ٿو لڳي ڇورا. بابا کٽ هيڏو ڇا ٿو ڪري؟ اڙي توهان ورون او گلو آهيو؟ ها ها. اڙي منهنجا سڳا پٽ. الائي با سڳا به اهڙا پاڙي واري جا. هن جو به ڪرايو تون ڪيو آهي؟ اڙي اها خبر هڪڙي آ الله کي ٻي آ هنن جي ماء کي. باقي بابا مان کي پنهنجي محنت تي پورو ڀروسو. بابا اهو ٻڌاء تون کٽ هيٺو ڪرين ڇا پيو؟ اڙي 5 رپيا ڪري پيا اهي پيو ڳوليان ٻيو ڇا پيو ڪيان؟ بابا پوء لڌئي؟ نه با الاء ڪنهن ٿڪ ڦٽي ڪئي. اڙي گل اڙي گل اڙي گل خوش آ با؟ ها با خير آ الله. ڪيڏي مهل آيو آ ڀلا؟ صبح. ها ۽ هي ڪير هن؟ هي منهنجو دوست آ جاني. جاني اڙي بسم الله. بابا بابا بابا. او با هن کي پتا ڪجي عادت آ. او بابا هي ڪير آ؟ هن جو نالو گوبي آ. گوبي اڙي مون کي وڻندي ئي ڪانهي. او با گوبي نه بوبي. بوبي اڙي بوبي ته وڏيري ظالم خان جي پٽ جو نالو آ ڇورا. او بابا ماڻهو ۽ جانورن ۾ ڪهڙو فرق رهيو آ. ماڻهو به ته ڪتن وانگر ٿا وڙهن پرائي مال تي ۽ پرائي ننگن ۾ نظرون ٿا وجهن. اڙي هيڏي هي ته صفا ليٽر ٿي ويو آ. بابا ان جو مطلب ته هڪ ٻيو به کري ڪمر ۾ وا. ڀلا ري هڪڙي ڳالهه ٻڌو هن تي ڪنهن وار ته نه وڌي آ نه. وار؟ نه نه ڀاء. وار؟ ها بابا، معنيٰ ڪنهن قبضو ته نه ڪيو اٿس نه؟ نه نه دعويٰ ڪو نه ڪيو آ دعويٰ بابا. ته پوء هڪڙي ڳالهه ٻڌي ڇڏيو، هيء صفا هو بهو توهان جي ماء ڦاپا جهڙي آ صفا. پر بابا مون کي ته جيترو ياد آ ته امان ڪاري هئي. اڙي ڪنهن ڇا هئي؟ بابا رنگ جي رنگ جي. اڙي پڙهائي ضعف جي ڪري ماء به اٿا وڏو ڪڍو لاٿي آ. بابا باقي تون ڪيئن پيو چئين ته پريان تي امان جهڙي آ هيء؟ اڇا پوء ناهي ڇا؟ اڙي هيء به ضعف آهي هوء به ضعف هئي. ها ٻيء ڪيئن امان جهڙي آ هيء با؟ اڙي هن کي به ٻه اکيون ٻه پير سڀ ٻه ٻه هن کي به سڀ ٻه ٻه. ها ها ها. ها ته پوء توهان پاڻ انصاف ڪيو توهان جي ماء جهڙي آهي يا نه؟ ها ها آهي آهي با آهي بابا. ها ته پوء هاڻي ٿورو توهان سري پيو ٻئي ڄڻا ٿورو سري پيو. پر بابا هيء ته منهنجي سٺي دوست آ. اسان ڪاٿي ٿا چئون ته اسان جي دشمن. ادا ورم ادا ورم تون ئي بابي کي سمجهاء هي ڪهڙيون ڳالهيون ٿو ڪري. اڙي بابي مون کي ئي پريشان ڪري ڇڏيو آ مون کي سمجهه ۾ نٿو اچي مان ڪيئن بابي کي سمجهايان. اڙي ٻڌو ٻڌو ڇورو ٻڌو هي گهر هي ٻڪري مينهون ڏيڍ جريب زمين جو اڙي منهنجا معنيٰ تهان جا. اسان جا. ها ته پوء اهڙي نموني تهان جي شيء منهنجي ٿي ڪي نه نه؟ اهو ته ٺيڪ آ پر اهو وري ڪيئن؟ اهو وري ڪيئن؟ ڪيئن وري ٿي؟ بابا توهان جي ماء جهڙي آ معنيٰ سمجهو ٿا نه سر کي. هاڻي پر بر جي ڪائي گنجائش ڪونهي وڳا سمجهي ويو ها. اوهيو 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 بابا اوهيو اوٺي ٻڌ ته سهي پٺي ڏئي هليو هليو با او با ڌيء جهڙي اٿئي. جاني جاني هي گل جو پيء هيو. چون ته ابو ابو پيا پوء ڪرائي تي هلائي سگهو ٿا نه. بوبي ڊارلنگ تون شيء ئي اهڙي آهين جيڪو توکي ڏسي ٿو نه اصلي ديوانو مست چريو ٿو ٿي پوي. هن کي به اڪيلائپ ۾ ڏسي عشق جو دورو پيو. دورو دلين جو پوندو آهي بوبي، عشق جو ته ڀوت سوار هوندو آهي. بابي جي يار دل ۾ نه ڪجان. مڙئي ڀوڳ مذاق وارو ماڻهو آ، ڀوڳ ڪئي پڇاڙي ته روئين. ڀوڳائي نه پر عاشق طبيعت به اٿئي بوبي، ٿورو خيال سان. وريام، مون کي خبر آ ته ڳوٺ جا ماڻهو جيڪي آهن مذاق وارا هوندا آهن، مذاق ڪندا آهن. توکي گل سڏي ٿو، هونئن تون اسان سان ٺهين به نٿو. سمارٽ، ينگ ۽ چارمنگ. اهو مائي ڀلا انگريزي ۾ گاريون ٿي ڏئي يا مون کي؟ اهو ٻڌاء ته مون کي گهوري گهوري ڇا ٿي ڏسين ها؟ ڏسان ٿي ته تون هڪ مڪمل مرد آهين، جيڪو ڪنهن به عورت جو آئيڊيل ٿي سگهي ٿو. آئيڊيل! آئيڊيل ته مان ڏاڍو ڀلو آهيان. قرآن تي منهنجي ماء هن قمبر شهر جي مشهور دائي هئي. ايڏي مشهوري، ايڏي مشهوري بابا جي فنڪارن ۾ ممتاز مولائي. آئيڊيل نه، آئيڊيل، آئيڊيل يعني پسنديده، وڻندڙ. اهڙيون ته ڳالهيون نه ڪر پهلوان، مون کي الائي ڇا ٿو ٿئي. اهي ڳالهيون ان سان ڪبيون آهن، جنهن کي پنهنجو دل، جان جو مالڪ بڻايو وڃي. هيروئن کي هيرو سان گڏ ڏٺو ۽ پاڻ ۾ پيار ۾ ڀاڪر پائيندي به ڏٺو. ها وريان، I love you. او مرو او مريم. ٿي، ڏاڍو بابا. ها. هاڻي منهنجو ڇا ٿيندو؟ تنهنجو ڪهڙو آ منهنجو پٽ ٻوڙي. مان کي ته ان ٻليء جي ڳڻتيء وتو آ، ان کي ڇڇڙا ملندا الائي نه. ڇو نه؟ ان کي وري ڇڇڙا ڇو نه ملندا؟ ها؟ اڃا ان جي رستي ڪتڻي سزا ته مون کي ملندي. تون پاڻ ڊٺ ٻلو آ لعنتي. ها؟ توکي ڇا؟ هاڻي ڇڏ انهن ڳالهين کي. هيڏي آ. هاڻ آهين خوش؟ ها؟ يار خير لڳا پيا آهن صفا اصلي. پر يار توهان ڀائرن جون دعائون هن. گهڻئي جانيون پيا ٿا هن جهان ۾. ها کپي به خير. ها سائين جي سائين. مٺو کير پي. يار احوال ته گهڻا ڊگها آهن پر مختصر هي. مختصر ڪجانء مختصر. ڇٽي ڪوري واري ڊيگهه نه ڪجانء. ها سائين. مختصر هي. اهو ڀلا محبوب ٽوٽاڻي وارن جا پرڪار ڏٺئي؟ ها ها اها مان خبر آ. اها حق ۾ بروهي ان سان ڳالهه ڪئي ٿي وا تڏهن اها ڳالهه مان ڳالهيئڙو ٿو ٿي. وري اهو شبيرو شبوء وارن قربوء وارن کي گهٽيء تي اچڻ کان روڪيو. ڀلا ڏي ته خبر رڳو گهٽيء تي هنن جو حق آ ڇا؟ اڙي ڳالهه ته ٻڌ ڙي. توکي گهڻا پئسا ڏنا ٿو ڙي ان جي پاسگيري جو ڪرين پيو؟ ڇو ڙي مان ڪو توهان وانگر ٻيوڙائون آهيان ڇا؟ ها؟ اڙي ٻيوڙائون وري مان آهيان؟ ها؟ اڙي خير آ اڄ تنهنجو خير ناهي. اڙي هيڏي وري هيڏي ڌمڪي ٿو ڏي. اڙي تون ته ڪهڙو آنکا پٽي آهين. ڇا ٿيو آهي؟ ڇا تي ٿا وڙهو؟ اڙي ڇڏيو، ڇڏيو ته اڄ مان هن کي سبق سيکاريان. اڙي ٿورا ڇڏ مون کي، اڄ ته مان هن کي سبق سيکاريان. اڙي گهر ويٺي اچڻ واري مهمان سان اهڙي ڏاڍ ڪبي آهي؟ ها؟ بابا ڇا تي ٿا وڙهو؟ آيو آ پرايو ٻاهرم اجائي ڪير نه ڪير مون کي روزي تي ڌمڪيون ڏي. پٽ گل، ابا گهر آئي مهمان سان اها حالت ڪندا آهيو توهان؟ اڙي تون مهمان دشمن جي در تي به چڱو ناهي. ڌمڪائي نه. اڙي هٿ ڪڍ. اڙي هلي ناگا چليا اڄ جي تو خيرو جي گول لاٿي نه ته اڦٽ اهڙي لهي ته مان ته سڄي دنيا ڏسان. مان به ڏسان. ها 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 لهيان. ها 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 لهيان. اڙي ڇڏ. اڙي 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 ڇڏ ڪريان. ڇڏ اڙي ڪريان ڇڏ. اڙي اڙي ڇڏ ڪريان. اڙي ڇڏ ڪريان. اڙي ڇڏ ڪريان. بابا تو واهه جو چاچي خيري سان هن چري کي بچي ڇڏيو. اصل گهر تائين ڪونه ڇڏيندس. چڱو خاصو وجهيس آيو نظر قدر کان چڱو ٿس آيو مون سان سينو سايو. چاچا ان جو مطلب ته تون خيري کي وڏو بيعزتو ڪرايو نه. ضروري ٿئي نظر قدر کان ها هجيس يا ڇو ها ضروري ٿئي ها. اڙي هيڏي ڪوڙا هوندا ٻئي منهنجي گوڏ مون کي موٽائي ڏيو. ڌني داس ئي نه گوڏ موٽائي نگڙ ڪم پنهنجو ڇا. اڙي هيڏي اڃا به ڌمڪيون ٿو ڏي گوڏ ته لهرائيندي باقي بچايو ڇا ٿي اڃا ٻيو ڇا ڪندي. ٽيلر هئي ٽيلر هاڻي فلم ڏس. اڙي هيڏي جو هن جي قميص لاٿئي نه ته صفا پٽ مان. لهيندومانس لهيندومانس آئون ٿو پٽي ڏسان ڄائي نه ڪچو گهر لهان ٿو لهان. بابا تو ته صفا چاچي کي ظلم ڪري ڇڏيو بابا. آيو معتبر مون سان سينو ساٽ. اڙي اهو ٽيلر ڏيکاريو ته مان ٽيلر فلم جا پوء ته ٿئي ها ڄاڻ نانگو آيو پٽي ته کڻي. مان ته ٻڌو آ ڳوٺ وارا وڏا محبت ۽ پيار سان رهندا آهن توهان ته هتي وڙهو ٿا. محبت پيار به آهي پر نظر قدر کان چڱو ڪونه چڱو آهي پر بابا توهان ته سٺا دوست آهيو پوء جهيڙو ڇا تي؟ بابا بابا تو هي ته قهر ڪري ڇڏيو چاچي خيري سان. هجيس ڀاء هجيس ٿوري گهڻي هجيس يا هجيس چڱو سڀ نظر رکندڙ ٿوري هلان. او ابا او ٽوڙا ٻيلي منهنجي گوڏ ۽ ڪني لم کي موٽائي ڏيو بابا. اڙي وڏو پينو سو لانتي وري موٽي آيو. اڙي هيڏي نانگا چڙيا جيڪڏهن هن ڪو هن کي به اندر ڀاڙو گيلي نه آهي نو پٽ ماريندو سان ٻڌايو. ڇڪي ايندومانس گيلي ڇڪي ايندومانس آئون ٿو پٽيندس. نه آڻجانء. چيائين نه ڪچو ڪر هاڻ ڇڪيان ٿو. ڏسو. اڙي ڪوڙا اڳ وڃ اڙي ڪوڙا اڳ اڙي ڪوڙا اڳ وڃ اڙي ڪوڙا اڳ وڃ اڙي رامو کي بچايو اڙي رامو کي بچايو. اڙي مان چوان ٿو ڇڏيس نه ته موچڙو هڻي ٻوٿ ڀڃيندومانء. آئون ٿو پٽيندس. جاني جاني چري سان چريو ناهي ٿبو ڇت مان کي ڏيندو اڙي ري چاچي کير کي هيڏي وٺي آ هيڏي وٺي آ. نه وٺندومانس نه وٺندومانس آئون ٿو پٽيندس آئون ٿو پٽيندس. چيائين نه ڪچو. ڏسان ڏسان ڪيئن ٿو تون ڇڏيس. جاني چاچي کير جو پوتڙو ۽ قميص ڏئي چئوس اچ. ائين ڪندو ڪر ڪڏهن ڪڏهن ائين ڪندو ڪر. نه ڪندس نه ڪندس آئون ٿو پٽيندس. چيائين نه ڪچو گاريون نٿو ڪيان ڇا ڪندس آئون ٿو پٽيندس. چيائين نه ڪچو گاريون. هو به ڪيئن وڻين اسان جي ڳوٺ جون هي ٻنيون ۽ ٻارا. هي کوهه هي ٽوبيليون وڻين اها ئي اسان ٻهراڙي جي زندگي. ها بلڪل اهو ئي به مزو لڳو پيو. مون ته يقين نٿو اچي ته قمر وارن کان پڇي ڏس. انهن کي ته يقين آ. پر دنيا اڳي الائي ڪٿي پهتي آ. هر کان ويندي گاهه تائين عنصر مشين تي پيو ٿئي ۽ توهان هٿن سان پيا ڪيو هتي. هاري ايتري سخت محنت ڪرڻ کان پوء به پيٽ ڀري کائي به نٿو سگهي. مان توکي ان لاء ٿو سمجهايان ته مان به هڪ غريب هاري آهيان. ائين نه ٿئي سڀاڻي مان توکي اهي خواب تنهنجا ۽ خوشيون پوريون نه ڪري سگهان ۽ پوء تون مون کي ميار ڏي. هاڻي به وقت اٿئي سوچي وٺ، سوچي وٺ، پوء متان مون سان بک ڏک تي رهڻو پوي. ڀريام، ڀريام مان توسان محبت ڪئي آ، ڪو وهنوار ناهي ڪيو. جيڪا ملي سٺي ملندي نه، سا گڏجي کائينداسين. ته پوء ٺيڪ آ. اسان ڳوٺ وارن جو به هڪ رواج هوندو آهي ته جنهن سان اسان پيار ڪندا آهيون نه انهي کي پنهنجو پيار جو نالو رکي ۽ انهي نالي سان سڏيندا آهيون طارق گوپانگ. جيڪو نالو تون رکندين نه اهو ڇٺي کان وڌيڪ ڀائيندس. هاء اندر ٺري پيو. اڄ کان پوء تنهنجو نالو مٺي آ مٺي. جي مٺا. مٺي. جي مٺا. اي مٺي اهو نالو تنهنجو مان زندگي ڀر هاڻي ڪڏهن وساري نٿو سگهان. اڙي ڇورا هي ڇا جي بي حيائي آهي؟ بابا هيڏو سارو ٿيو آ اها خبر نه ٿئي ته هي ڇا آهي؟ اڙي اها ته خبر آ ڇورا پر هي گل محمد جي مهمان آ ڇورا. بابا. مان وريام سان پيار ڪندي آهيان. بابا هيڏو سارو ٿيو آ اها خبر نه ٿئي؟ تون ئي ٻڌائيندو آن ته مهمان تو ڏانهن مان مهمان ٿي آئي بابا ۽ مهمان سان پيار ڪرڻ ته اسان جي خانداني روايت آ. جيڪڏهن اهو ڪم تو وارو مان ٿو ڪيان ته پوء بي حيائي آ. اڙي اها گل مان کي خبر آهي. چاچا گل منهنجو دوست آ پر پنهنجي زندگي جو فيصلو ته مان پاڻ ڪندس نه. او مائي سوچي وٺ هي هاري ٿئي ٻي ماء جي مرضي به ضروري ٿئي. هاڻي زوري ڀڄائيس. چاچا منهنجو مهمان منهنجي خوشي ۾ خوش هوندو آهي. ها ته پوء الله تو هار ميان بيوي راضي ته ڪيا ڪري گا ڪوڙو قاضي. عمر به هاڻي دعا ڪرڻ جي ٿي بابا دعائون ڪندو ڪر ته اتي به ڪا جڳهه ملئي. ڇوٽو هڻي ويو آ پٽ ته کوڙا اچي ها منهنجون دعائون توهان سان بس اهو ئي. ٺيڪ آ ويام سڙي ويو آ. وريام هي گل ۽ جاني ڪاڏي ويا آهن؟ لڳي ٿو ته. جانيء کي گل گهوٽ گهمائڻ وٺي ويو. اهو ڀلا بوبي ڪلهه ريس نياپو موڪليو ته منهنجي حويلي تون ٿي وڃ. انهيء جو ڪم آ، مان ٿي اچان. نه ويندس ته ڪاوڙجي ويندو. توهان جو ريس ڀلا فلمي ريسن وانگر ته ناهي نه؟ ڪو خاص فرق ته ڪونهي نه. ساڳا پرڪار اٿن، جهڙا فلم ۾ تهڙا ٻاهر. ته پوء توکي ڇو گهرايو آهي؟ ظاهر هاڻي ويهاري دعوت ته ڪونه گهرائيندو، کارائيندو نه. هوندس ڪا بيگر سيگر. ٺيڪ آ. مان وهينء وڃ، هينئن موٽ. ٺيڪ آ. اسان جي سنڌ جا وڏيرا ۽ انهن جا ڪمدار الائي ڪڏهن سڌرندا، الائي سڌرندا به ڪن اڃا وڌيڪ اوچتو. بوبي، ڪاڏي وئي هئينء؟ او ڀلا، مان نه وريام سان ڪچو گهمڻ وئي هيس. بوبي، تنهنجو غير مرد سان گهمڻ مون کي سٺو نٿو لڳي. جاني، توکي منهنجي فڪر ڪرڻ جي ڪا به ضرورت ڪونهي. او جاني، صدقو وڃان ابي ۽ مان جي نالي تان، جنهن منهنجو نالو جاني رکيو. ڪوئي مون کي نفرت سان سڏيندو نه ته به مون کي برو ڪونه لڳندو. جاني، تون ۽ مان صرف ۽ صرف دوست آهيون بس. اهو ته اسان جو فرض آهي نه ته تو تي نظر به رکون ۽ تنهنجو خيال ڪيون. جاني، ناراض ڇو ٿو ٿئين؟ وريام منهنجو وڏو ڀاء آهي. جي ان سان بوبي وئي ته پوء ڇا ٿي پيو؟ ها تنهنجو آهي گل، هن جو ته نه نه. جاني! گل، جاني کي سمجهائي ڇڏ. منهنجي مرضي آ مان ڪنهن سان به گهمان. ان لاء مون کي ڪنهن جي اجازت وٺڻ جي ضرورت ناهي. ٺيڪ آ سائين، مان سمجهائي ڇڏيندومانس. هاڻ ٿورو کل ته سهي نه. نه کلندم هل. نه ٿورو کل نه. مون سان ڪاوڙائي ڇا. ٿورو کل ته سهي نه. نه مزو نه آيو ٿورو سوايو کل. صدقو صدقو بوبي تنهنجي هن کلڻ تي. جي تون گل کي نه ملين نه گل توکان بنا. وکري پن پن ٿي ويندو. توکان بنا مان مري ويندس بوبي. گل، تون ڇو مرين منهنجا ڀاء، تون ڇو مرين؟ وقت آيو ته توکي مان مري ڏيکاريندس. پوء به تنهنجي آ منهنجا ڀاء، پوء به تنهنجي آ، ان کي تنهنجو ڇڏڻو پوندو. اڙي بوبي ته توسان پيار ڪندي آ. ها بابا، پر مون کي گل پنهنجي جان کان وڌيڪ پيارو آهي بابا. اسان هاري آهيون بابا. پنهنجي فصل کي ساهه ڏيندا آهيون بابا، ساهه. ته پوء نسل جو مسئلو ائين ڪيئن ڇڏيان؟ بابا، جيڪڏهن گل بوبي سان پيار ٿو ڪري ته بوبي کي به ان سان ئي شادي ڪرڻي پوندي. مان راضي ڪندس بوبي کي بابا، مان راضي ڪندس. مان پنهنجي ڀاء کي پاڻ گهوٽ بڻائيندس بابا ۽ ان رتن سان ان کي موڙ به مان پاڻ ٻڌندس بابا، پاڻ ٻڌندس. شابس اڙي شابس اٿئي، تو جهڙا ڀائر شرولا. سڀنين کي ڏي، سڀني کي ڏي مريم پٽ. پر بابا، تون اها ڳالهه گل سان ڪڏهن به نه ڪجان بابا، ڪڏهن به نه. ها بابا، نه ڪندس. ڪڏهن به نه بابا، ڪڏهن به نه. اسان ته غريب ماڻهو توهان جي پيرن جي خاڪ به ناهيون سائين. ڀڄائي ڪاٿي آيو آهي سائين؟ توهان سان ڪنهن چغلي هنئي آهي؟ هو منهنجي پٽ جي دوست آهي. اڙي ڇوري ۽ ڇوري جي دوستي نه هوندي آهي، ياري هوندي آهي ياري. ها ها سائين جيئن توهان چئو، جيئن توهان چئو. اڙي اسان وارا ڇوڪ ڪري اڙي اسان سان برابري ٿو ڪرين سائين. ها اڙي رند مان تو نالي ڇڏيندو سائين. ها. اڙي بيچين بڪواس نه ڪر، اسان تنهنجا ظلم سهي وينداسين پر هي ڳالهيون ڪونه سهنداسين. ها. بي عزتي الله کان بي عزتي ڪرڻ وڃي ها. ها ها ته پوء ٺيڪ آ پر ٻڌو اهو بي عزتي سچ ۾ ٿو ڪري يا مذاق ۾ ها؟ مذاق ڪاٿي سائين جائي ڀائي قرآن جو قسم. ها ها ته پوء ٺيڪ آ نه هونء به اسان غريب غربي جي هڪ مذاق آهي نه اصل ڪونه سهندڙ ها اصل ڪتن جي پڇا ڪرايائين ها. هي ته پوء معافي ڏيو. توهان سڌرندؤ هونء ئي ڪونه. ڪتي جو پڇ نڙ ۾ وجهي ڪڍيو ٻارهين مهيني اوڙهو جو اوڙهو. ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي ماني. بابا ڇا جو لڙائي اهو؟ ابا هي ظالم خان آيو آ پنهنجي بيعزتي ڪرائي ڇا ٿئي ٿو هن کي اها خبر ئي ناهي ته هاڻي اهو زمانو رهيو ئي ڪونهي. اڙي جيڪڏهن قربت ٿا ڪيون ته ضميرون هنن جون آهن محنت اسان جي آ هنن کان پنئون ڪونه ٿا پوء هنن جي ڪار ڇو ڪڍون. اهو لک بيعزتي ڪئي ٿو منهنجي رت هاء پيا موت ٿي ويا هن منهنجي بيعزتي منهنجي ظالم خان کي هان. نه سائين بيعزتي ڪاٿي ٿا ڪيون پيا ڪاٿي ٿا بيعزتي ڪيون هڪ دفعو معافي ڏيو. ڪونه ملندو توهان کي معافي. ايڏو پاور ڇا تي اٿو ها ڇا تي اٿو ايڏو پاور اڙي ها. پنهنجي پڙهائي تي ۽ پنهنجي هٿن جي طاقت تي ظالم خان. اڙي ته پوء توهان کي ڇا عنايت شهيد جي ته خبر هوندي. اڙي اهو به زميندارن جي خلاف وڏو آواز پيو اٿاري روايو ختم ٿي ها. شهيد جو نالو ادب احترام سان ظالم ڪر نه ته. اڙي هيڏي نه ته ڇا ڪجان ڇا ڪجان ڇا ڪجان متوري متوري. بکيو سائين هي دفعو بکيو ٻار ٻار بکيو. ياد رکجو توهان منهنجي بيعزتي ڪئي آ ها. بيعزتي عزت دارن جي. اڙي تون عزت وارو آهين ها تون عزت وارو آهين ها هلائي هلائي ٿو هلائي. توهان وڏيرا، ٽي وي، اخبار، ههڙا اسٽيج دودي دولوء کي ڏسو ڪيئن پنهنجي سنڌ جا رکوالا هيا، سنڌي نياڻين جا رکوالا هيا ۽ توهان توهان سنڌ جي نياڻين جا دشمن آهيو، ڪڏهن توهان سڌرندؤ؟ اهو مستاڪ گڏجاڻي ٻڌي. ڪڏهن هن جهالت مان نڪرندؤ؟ پوء ڏسو ته هيء قوم توهان کي ڪيئن پنهنجي دلين ۾ جايون ٿي ڏئي، ڪيئن پيار ٿي ڪري توهان سان. ٻڌ، جيڪڏهن مان سڌري وڃان ته جيء ۾ جايون ڏيندينء؟ ها ها، مان جيء ۾ جايون ڏيندس، هي سڀ توهان کي جيء ۾ جايون ڏيندا. هي به جيء ۾ جايون ڏيندا، هي به. ها. ته تون به جيء ۾ جايون ڏيندينء؟ ها ها، مان توکي جيء ۾ جايون به ڏيندس ۽ توسان محبت به ڪندس. مون سان محبت ڪندينء؟ ان دل ۾ به ويهاريندينء؟ ها؟ ها ها، ڇو نه ويهاريندس. ته پوء ڪهڙو ظالم ڪونه سڌرندو. انشاء الله اڄ کان پوء ڪوشش ڪيان ٿو ته تون ظلم ٻلم ختم سڌري ٿو وڃان. اري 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 هل هل هل. پر ٻڌ ڪوشش ڪيان ٿو پر سچ پڇين ته بيغيرتائيء ۾ مزو ڏاڍو آهي. پر پر تون به جيڪڏهن جيء ۾ جايون ٿي ڏين نه الله جو قسم آ تنهنجي ڪري چڱا ڀلا کڻي ته مان چيو. واه مائي واه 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 انهيء ظالم خان جي لنگي ڦاڙي اڳوچو ڪري ٻڌرائين ها. بابا خيال ڪيو ابا. پوء به تون ائين نه ڪرين ها. مون کي ته ڳالهه ئي سمجهه ۾ نٿي اچي. اهو رات ڀر ننڊ ڪندو ئي ڪونه. ڀلي نه ڪري پر سڌرندو ته سهي نه. مان ڪونه ٿي هلان منهنجو موڊ ناهي. ڇو بوبي هل نه. نه يار سوري مان نه هلندس. پوء ٺيڪ آ مان اندرون پئسا کڻي اچان. ها. متان ڪجهه مٺائي ٽٺائي کائين تون ٺيڪ آ. ٺيڪ آ. بوبي مان ڏسان ٿو ته هتي اچي تون ڏاڍي بدلجي وئي آهين. ها ٺيڪ آ پر پهريان هي هٿ ڪڍ پوء ڳالهاء. جاني ڪنهن کي هٿ ڇڏڻ لاء هٿ سڌو ئي آهي. مان دڪان تي رکيل وڪائو مال آهيان. ڇا ٿيو آهي ڀوڀي؟ يعني ڇا ٿيو آ؟ خير آ، خير آ، هل ته هلون. اچ. هيڏي اچ ري ٻاهر هلڻو ٿي. مون ٻڌو آهي ته پيار قرباني گهرندو آهي. ها وريام، بلڪل اها حقيقت آهي. گهر توکي ڇا گهرجي؟ مون کي تنهنجي جان نه پر تنهنجو پيار گهرجي. پيار. وريام، منهنجو پيار ته تنهنجي لاء آهي نه. منهنجي لاء نه مٺي. ڇا مطلب تنهنجي لاء نه؟ منهنجو مطلب ته منهنجي باغ. گل جي لاء؟ ڇو جو هو توسان بي انتها پيار ٿو ڪري. پر مان گل سان پيار نٿي ڪيان، مان ته توسان ٿي پيار ڪيان. مان ته ان سان پيار ڪيان ٿو نه. ۽ جيڪڏهن توکي مون سان پيار آهي ته توکي منهنجي پيارن سان پيار ڪرڻو پوندو. ها، اها ئي محبت آهي. اها محبت ناهي، اها بليڪ ميننگ آهي. مان وڌيڪ ڪجهه به ٻڌڻ نٿو چاهيان. مون کي پنهنجي پيار جو ثبوت گهرجي. وريام. وريام ثبوت ٿو طور جان گهر ته ڏيان، جسم گهر ته ڏيان، باقي جيڪا شيء تون گهرين ٿو نه، اها منهنجي وس کان ٻاهر آ. جيڪڏهن تنهنجي وس کان ٻاهر آ ته پوء ٻڌ بوبي. پنهنجي پيارن کي پنهنجي ڏنل نالن سان سڏيندو آ نه. ها، پنهنجي پيارن کي، نه ڪي غيرن کي. ته مان هاڻي غير ٿي ويس تنهنجي لاء؟ ها، ڇو جو تون هاڻي اها منهنجي محبت وڃائي ويٺي آن، وڃائي ويٺي آن. جيڪڏهن تون ائين ٿو چاهين نه ته ائين ئي سهي، پر مون سان واعدو ڪر ته اڄ کان پوء مون کي ڪنهن ٻيو پري نالي سان نه سڏيندين، بوبي ڪري سڏيندين. واعدو ڪر. ته پوء ٺيڪ آ، توسان اهو واعدو ته منهنجي لب تي رڳو مٺي ئي مٺي هوندو. تعريف ايتري شفقت. ڇا ٿيو آهي بوبي؟ اداس ۽ پريشان ٿي لڳين. گل، گل تون مون کي ڇڏي نه ويندو ڪر. مان ته توکي چيم ته مون سان هل، انڪار به ته تو پاڻ ڪيو. مان توکان بغير پنهنجو پاڻ کي اڻ پورو ڀائيندي آهيان. مان به ته توکان بنا اڌورو آهيان. ته پوء اڄ کان تون مون کان ڪڏهن نه ويندو ڪر. سچي ٿي چوين؟ پوء مان ته تنهنجي هٿڙن تي ميندي لڳائي. توکي جيون ساٿي بڻائيندس.